P P chairman Bilawal Bhutto Zardari Islamabad ۾ supreme court bar association جي دعوت تي آئين پاڪستان کي 50 سال مڪمل ٿيڻ تي منعقد ٿيل تقريب ۾ شرڪت ڪندو ۽ خطاب به ڪندو. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا تقريب ۾ آئين جي تياري ۾ ڪردار ادا ڪندڙ ٻن زنده ڪردارن سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه ۽ اڳوڻي وفاقي وزير ڊاڪٽر غلام حسين کي اعزازي شيلڊون ڏنيون وينديون. اهم خبر آهي اوهان کي آگاهه ڪيون پيا P P chairman Bilawal Bhutto Zardari Islamabad ۾ supreme court bar association جي دعوت تي آئين پاڪستان کي 50 سال مڪمل ٿيڻ تي منعقد ٿيل تقريب ۾ شرڪت ڪندو ۽ خطاب به ڪندو. تقريب ۾ آئين جي تياري ۾ ڪردار ادا ڪندڙ ٻن زنده ڪردارن سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه ۽ اڳوڻي وفاقي وزير ڊاڪٽر غلام حسين کي اعزازي شيلڊون ڏنيون وينديون. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، P P chairman Bilawal Bhutto Zardari Islamabad ۾ supreme court bar association جي دعوت تي آئين پاڪستان کي 50 سال مڪمل ٿيڻ تي منعقد ٿيل تقريب ۾ شرڪت ڪندو ۽ خطاب به ڪندو. تفصيل معلوم ڪنداسين اسلام آباد مان آواز نيوز جو بيورو چيف قربان بلوچ اسان سان لائين تي موجود آهي. جي قربان بلوچ ڪهڙا تفصيل آهن ان حوالي سان آگاهه ڪجو. جي بلڪل پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين ۽ اڳوڻو پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري اڄ اسلام آباد ۾ اهم تقريب کي خطاب ڪري پيو. سپريم ڪورٽ بار ايسوسيئن جي تقريب آهي دعوت آهي ۽ اها تقريب سپريم ڪورٽ ۾ اڄ منعقد ٿئي پئي. ۽ آئين پاڪستان جي 50 سالن جي جيڪا تڪميل جي حوالي سان تقريب آهي ان ۾ پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري ان ۾ چيف گيسٽ آهي ان ۾ هو ان تقريب کي خطاب ڪندو آئين ۽ ان ۾ پاڪستان پيپلز پارٽي جي قيادت ۽ شهيد ذوالفقار علي ڀٽو جي ڪردار جي حوالي سان سمورن معاملن تي روشني وجهندو. ۽ ان سان گڏوگڏ پارٽي جي جيڪا جدوجهد آهي شهيد بينظير ڀٽو جي آئين پاڪستان جي حوالي سان ان جي حوالي سان به ذريعا چون ٿا ته پاڪستان پيپلز پارٽي جو چيئرمين بلاول ڀٽو زرداري پنهنجي خيالن جو اظهار ڪندو. تقريبن ٻه وڳي هي تقريب منعقد ٿئي پئي سپريم ڪورٽ جي عمارت ۾ ۽ سپريم ڪورٽ بار ايسوسيئيشن جي تقريب آهي ۽ ان تقريب ۾ پاڪستان پيپلز پارٽي جو جيڪو هي چيئرمين آهي بلاول ڀٽو زرداري اهو جيڪي ٻيا جيڪي اڳواڻ آهن انهن کي شيلڊون پڻ ورهائيندو ۽ ان کي تقريب کي ايز ا چيف گيسٽ طور خطاب فرمائيندو. جي. ٺيڪ آهي اوهان جي وڏي مهرباني قربان بلوچ اپڊيٽ ڪرڻ لاء.